خوش آمدید پانہ۔ The time نن تون نوشکی چاغی رخشان، رخشان ڈویژن نا بلوچستان نا بلکہ پنی آ ہراکہ سردار صاحب the time اسکان سرسن، ہراکہ تینا انتخابی آفس نا مقررین تو خطاب کرے اور اودے نن نوشکل ءِ بخیر اٹ پانہ۔ اچھا سردار صاحب، تینا انتخابی منشور ءِ ایلو انتخابی منشور وار تینا پارسا کر، خاص کر رخشان ڈویژن نا ہراکہ عوام ءِ اوتا تینا ووٹر آتے کن پیغام تننگ خواسہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کل آن مستی صحافی برادری نا برکت جان نما انتہائی مشکور اٹ کہ نما اینو بسرے داڑے ننا دا پروگرام ءِ کوریج تسرے۔ دنکہ نمے خبر ءِ کہ این اے 260 نا کنا جند آزاد امیدوار کینڈیڈیٹ it. داڑان مست رخشان ڈویژن ٹی نن و ننا برادری اور ننا ہم خیال سنگت آک، اوفتے ٹی مختلف قبائل آک شامل اریر۔ مختلف امیدوار آتے کہ نن پروگرام کرینن، جنکہ نم خنانر تہ، اور نن اوفتا حمایت نا اعلان ءِ کرینن۔ الحمدللہ اوکا پد او امیدوار آک برسر اقتدار آ بسنو۔ تو برسر اقتدار آ بننگ آن پد او مخلوق آن، عوام آن اوفتا تعلق کاٹ مسنے، چونکہ ننا کاریم ہندا عوام نا خدمت ءِ۔ خاص طور پر بلوچستان ٹی قبائلی تنازعات آکو، بلوچستان ٹی مختلف جنگ و جھیڑہ غاکو، و ننا تعلق ہندادے، بلکہ ننا منشور ہندادے۔ نن تینا دا منشور نا مطابق اخس ننا مسنے، نن بلوچستان نا مخلوق نا، عوام نا خدمت ءِ کرینن۔ داڑے دنکہ نمے خبر ءِ، رخشان ڈویژن ٹی مختلف کارڈ آتا زیہا مخلوق ءِ بیوقوف کننگ نا کئی سال آن دا سازش، قومیت کارڈ داڑے استعمال مریک، نسل پرستی، قوم پرستی۔ ننا داڑے بننگ نا مقصد دافتا خاتمہ نا کننگ ءِ۔ ننا بننگ نا مقصد دادے کہ مخلوق ٹی اینو الحمدللہ نوشکی ہمے شار ءِ، اسہ ایجوکیٹڈ شار اسے، اور اوڑے عموماً او بہترین فیصلہ کرینے ہر وخت۔ اور او نن مقصد ہندادے کہ دا اوفتا کارکردگی کل نما مون ٹی ءُ۔ پسماندگی حوالہ آ ہرس، دا بھاز بھلو ڈویژن اسے، داڑے ترقیاتی کاریم تو بھاز مر ئنا گڑاسے، مخلوق محتاج ءِ دیر اسے کہ اسپتال آتا، ہاسپٹل نا نظام درہم برہم ءُ، چاہے چاغی مرے، چاہے نوشکی مرے، چاہے رشخان مرے، واشک مرے، نا خاران مرے، تو ہندا مخلوق نا بدحالی ءِ، مخلوق نا مد نظر نن تخان، ننا اور ننا سنگت آتا اصرار ٹی نن بش مسن۔ ننا نوشکے نا عوام آن، رشخان نا عوام آن ہنداخہ اپیل ءِ کہ دا کل ءِ نم ارا ارا مسہ مسہ وار آزمائفیرے۔ کنا خیال آ اسٹ نا ایج 70 80 آن داسہ کراس مرو۔ داکا پد مسہ مسہ وار آزمائفوک ءِ، چارمیکو وار آزمائفنگ کنا خیال گڑا دا اسہ ظلم اسے نن تین تون اور تینا بروکا نسل تون ظلم کننگ اٹی اُن۔ چونکہ کنا کارکردگی سے نما کل ئنا مونا ظاہر ءِ کہ داڑے کہ ای انت اس کرینٹ، ای تینا باٹی اوفتے بننگ خواپرہ۔ اینو کنا قبائل اور کنا مخلوق اور کنا ہمدرد آک اوفتے ٹی مختلف قبائل آک ءُ۔ او ای خواوہ کہ دا قبائلی تعصب داڑے ختم مرے۔ ای دا ہیت ءِ دا وجہ غان کننگ اٹی اٹ کہ اوفتا کنا مخلصی نا نتیجہ ءِ کہ اینو نن کس اطلاع ہم کتوسن، نن پارین اسہ فیتہ اس کاٹ کروئی ءِ، اسہ انتخابی دفتر سے نا افتتاح ءِ، مخلوق اطلاع ہلو ہم the time ہزار آ بندغ آک داڑے موجود ءُ۔ تو داڑان نم تینٹ اندازہ خلنگ کیرے کہ داٹی ننا مخلوق تون مخلصی نا نتیجہ پین نن نہ ایم پی اے مسنن، نہ سرکار نا عہدہ سے ٹی مسنن کہ نن پان کہ نن کس اسکول اس تسنن، کس روڈ اس تسنن، کس بجلی اس تسنن۔ دانا وجہ ہندادے کہ نن مخلوق نا مسائل آتا زیہا سال 12 مہینہ ننا کاریم ہندادے کہ نن مخلوق آتا مسائل آتے حل کینہ۔ اگر اللہ ننے موقع اس تس تو انشاءاللہ تعالی نن تینا دا مخلوق نا، تینا ہمدرد آتا انشاءاللہ تعالی اوفتے نن مایوس کپرون، ہراکہ ننکہ ورک کیرہ، ہراکہ ننکہ ارا ارا کارہ، اوٹ ہلیرہ، او ننا تینٹ گارنٹیڈ ءُ۔ ہر بندغ تون ننا دا پیغام ءِ سر کیر۔ انشاءاللہ تعالیٰ اگر اللہ موقع اس تس نم خنیرے تہ، اور اللہ آن ہندا دعا ءِ خوانہ کہ یا اللہ موقع اس ننے تسس، مزید ننے دا مخلوق نا مونا سرخرو کیس، ننے کرینہ ہندا توفیق ایتس کہ نن دافتا مونا پگہ ولدا چرینگن۔ مہربانی۔ سردار صاحب، 2004 نا الیکشن مرے، 2008 نا الیکشن مرے، 2013 نا الیکشن مرے، 2018 نا الیکشن مرے، ٹھیک ہے۔ داسہ 2024 نا لازم ہے نما بھلو قوم اسے رخشان ڈویژن ٹی پورا بلوچستان ٹی نما، نم ہر کس تو سپورٹ کرین، اوتون اتحاد کرین تو او کٹانو۔ و ہر مختلف داڑے عوامی نمائندہ بسر سر، اوفتے نی انت امید تخسہ لازم داسہ نی تینٹ میدان سلوک۔ اوفتے نی ہندا امید تخوہ کہ نن 50 سال ءِ مخلوق ءِ اوٹ تسنن۔ نن ہم بلوچستان نا باشندہ ان، دا قوم ہم بلوچستان ٹی توسنے۔ دا قوم تون مختلف قبائل تیتون ننا رشتہ داریک ءُ، ننا اور ننا مخلوق آتا خدمات آک ءُ۔ دنکہ نمے خبر ءِ کہ نن ہر کس ءِ کہ اوٹ تسنن، مخلصی ٹی تسنن۔ نن پیسہ کلچر، the culture نا خاتمہ کروک آ کنا خیال نن ان دا علاقہ ٹی، پہہ مسن نا۔ قوم پرستی نا خاتمہ ءِ نن کرینن، نن دا گڑا ءِ ہرتنن کہ دیر ہرا قبائل ءِ، نن ہر قوم ءِ، ہر ذات ءِ آزمائفینن۔ ننا داسہ اوفتیان ہندا درخواست ءِ کہ دا وار نا نن کینڈیڈیٹ ان، داسہ ننا متکن انگا قرض آتے او دا وار نا ننے ایتر۔ مہربانی۔ اچھا سر، آخری سوال نی دادے، لازم نی یعنی 260 سلوک پارٹی تو بھاز اسرہ، لیکن نی پارٹی ٹکٹ ہرفتوس، آزاد حیثیت سریسس انتے، دانا وجہ ارٹمیکو دادے ٹائم ہم کم ءِ، پی بی 34 آن، پی بی 32 آن، خاران اور واشک آن لازم نما امیدوار سلوک اریر یا پتو معلوم ءِ، لیکن ہندا علاقہ تیٹی چار رخشان ڈویژن، چار ضلع ٹی نما کس تو صوبائی حساب ٹی سیاسی اتحاد حساب ٹی کس تو پیش رفت کرینے یا دا مون لائحہ عمل معلوم مریک؟ ننا ہر چارنگا ڈسٹرکٹ ٹی ننا مخلوق تولوک، ننا اوفتے پیغام ءِ۔ ننے آن صوبائی کینڈیڈیٹ اوٹ خواہک، ننے قومی اوٹ او تفک، تو ننا بندغ آک ہر چارنگا صوبہ ٹی باید کہ دا پابندی ءِ کیر تاکہ ننا کس ءِ تون ایڈجسٹمنٹ اس متو، او کس ءِ اوٹ کپسہ۔ نن کس ءِ اوٹ کینہ، او ننے اوٹ کپک۔ آزاد کینڈیڈیٹ بش مننگ نا مقصد ہم ہندادے کہ نن تینا اوٹ آتے مختلف پارٹی تیان نن اوفتے تون ایڈجسٹمنٹ can, نن تینا اوٹ آتے ہلین، نن قومی نا اوٹ ہلین، صوبائی نا ایتن۔ داسہ ننے دا ہروئی کہ ننے قومی نا اوٹ دیر ایتک۔ ننے ہر ہرا پولنگ ٹی مختلف جاگہ تیا، خاران ٹی مختلف جاگہ تیا دا ایڈجسٹمنٹ مسنے اور امید ءِ کہ داڑے ہم ہندن مریک۔ نمے تینٹ خبر ءِ پارٹی تا ٹکٹ آک برائے نام ءُ۔ صوبائی کینڈیڈیٹ تینکہ دودینگک، قومی نا او ہرفپک کہ داڑے چار پنچ جاگہ ای اگر پن ہلیو، ای چاغی ٹی اسہ ارٹ نا پن ہلکٹ ولدا ناراض مسر۔ ہندن مننگ ٹی کہ صوبائی تینکہ دودینگنگ ٹی قومی آ پائے کنے کاریم اف۔ تو دا گڑا پارٹی داڑے ڈسپلن if. Party ticket آتا حال نما مون ٹی کہ مخلوق ٹکٹ آتے امر ہلکنے۔ نظریات داڑے ختم مسنے، نظریات نا نام و نشان if. Party نظریاتی ورکر آک کل بش ءُ، پارٹی ورکر آک ٹوٹل مایوس ءُ۔ پارٹی تینا ہراکہ نظریاتی ورکر آک مسرہ، نما مونا نوشکی نا مثال ءِ جی، نا بی این پی ہُرس یعنی جمعیت ہُرس، مختلف اینو چار چار بندغ ہر پارٹی آن بش ءُ، تو ہندا دافتا the policy تا وجہ آن بش ءُ جی۔ تو ننا مخلوق آن ہندا اپیل ءِ کہ ہراڑے اول تو دادے کہ نن کوشش کینہ کہ مسہ چار دے ٹی کہ ننا مخلوق صوبائی کینڈیڈیٹ تیتون ایڈجسٹمنٹ مرے۔ تو نن مخلوق ءِ ہندا درخواست کینہ کہ ہندا پالیسی نا مطابق چلینگر تاکہ ننا قومی نا نن تینا اوٹ اسے اوفتے آن ہلین۔ داسکان تو اسٹ تو متنے۔ اسکان اسٹ تو متنے، قومی سطح غا ننا اعلان متنے۔ انفرادی اگر کس اس ہنانے علاقہ نا مفاد کے، کس ہمسایہ، کس عزیز و رشتہ دار ءِ، دا بھلو قوم اسے، قوم آن علاوہ ننا ہراکہ ہمدرد آک ءُ، نن قومیت آ کم توجہ ایتنہ، نن تینا ہمسایہ و تینا ہمدرد ءِ، اینو نم داڑے خنرے، داڑے مختلف قوم داڑے موجود ءُ، ٹھیک ہے نا؟ مگر ولدا ہم دا اچانک پروگرام اس مسنے، مطلب کس اطلاع متنے، دا پروگرام کنا خیال درو تخنگا، 3 بجہ غان پد کہ بھئی اینو دا افتتاح مریک۔ جو۔ ماشاءاللہ، بھلو پروگرام اس ئسکہ، عوام نا جم غفیر ئسکہ۔ سر نما بھاز شکریہ، نم ننے خصوصی مہربانی۔ نما شکریہ۔